Je sais, ça fait une semaine que ma binge. C'est juste que العام ما بداش مليح مليح. بدا avec un décès. دقيقة. Donc je me voyais pas trop ندير les stories ونبان ونهدر etc. Surtout j'en avais pas forcément envie. Et c'était pas vraiment le moment aussi. وانا والفتوني باللي genre انا كي ندير les stories c'est que je vais bien. 2020 pour moi c'est juste la fin تاع 2020 parce que ما نقدرش نهضر على 2020 بلا ما نهضر على واش صرا في لا فان تاع 2020 بالحكايه تاع مكبوتين اكسيتيرا. سي فري كو هذيك الحكايه هي اللي ختمت بها انا 2020. j'aurais voulu ما نختمهاش هكذاك مي يا كيما حنا نقولوا سوء تفاهم. Et où il y a eu des pages اللي ont utilisé هذيك لا فيديو فخرجوها من الكونتكست ديالها. دونك كاين بعض الناس اللي فهموا بلي انا دونك عايرت ولا سبيت كاع لي الجيريان. Ce qui n'est vraiment pas logique parce que depuis mes débuts وانا نقول لكم بلي انا بنت كارتي بوبولير زايده وكبره في باب الواد، يعني بنت شاب مربيه في الجي زايده في الجي. سي با كوم سي كاني عايشه في بلاد واحده اخرى وجيت هكذا لوجيك شغل راني عايشه في الجزائر. مون ماري الجيريان، مون بير ايت الجيريان. كاين تاني ناس اللي قالت لي يعني جاو قالوا لي خساره عليك قلتي علينا هكذا ايتو alors que encore une fois c'est pas ce que j'ai dit. et d'ailleurs سمحوا لي الناس اللي فهمتها هكا واللي قاستها الهضره و personnellement même franchement اللي ما فهمهاش مليح واللي قلت لكم encore une fois غاتو الهضره واللي حسها باللي كنت نهضر عليه je m'excuse. c'était pas le but ما كانش في تجريح ولا في je comprends تاني باسكو كاين عباد اللي فهموا مي قالوا لي بالك منيا لا فاصون اللي هضرتي بها اللي ما عجبتش سا سي فري نفهم. سي جوست كو انا انسانه نتفاعل تمتم. حكايه تاع شيماء الله يرحمها كانت قاستني بزاف دونك شغل كي هضرت ديريكتومون. كاين ناس قالوا لي وي فاليك شغل انا شو بيرسون تري سبونتاني دونك ما كتبتش ديسكور وجيت هضر لكم دونك واش كنت نخمم قلتو لما كوميونيتي. دونك فريمون يا با دو سوسي. وحنا de toute façon vous savez les Algériens on est comme une très grande famille. On a beau ندايرو نسابو نديرو et tout on se réconcilie à chaque fois نتفاهموا على لا فان. تلقاو في عائله وحده خاوا يضربوا ما بيناتهم ومن بعد على فان يتفاهموا et ça arrive et c'est pas grave ما فيها والو. يبو ما كاش لي ما يغلطش في الدنيا comme on dit. je sais ça fait une semaine ملي ما بنش. c'est juste que العام ما بداش مليح بدا avec un décès. دقيقة. donc je me voyais pas trop ندير les stories ونبان ونهدر etc. surtout j'en avais pas forcément envie. et c'était pas vraiment le moment aussi. وانا والفتوني باللي genre انا كي ندير les stories c'est que je vais bien. 2020 pour moi c'est juste la fin تاع 2020 parce que ما نقدرش نهضر على 2020 بلا ما نهضر على واش صرا في لا فان تاع 2020 بالحكايه تاع مكبوتين اكسيتيرا. سي فري كو هذيك الحكايه هي اللي ختمت بها انا 2020. j'aurais voulu ما نختمهاش هكذاك مي يا كيما حنا نقولوا سوء تفاهم. et où il y a eu des pages اللي ont utilisé هذيك لا فيديو فخرجوها من الكونتكست ديالها. دونك كاين بعض الناس اللي فهموا بلي انا دونك عايرت ولا سبيت كاع لي الجيريان. ce qui n'est vraiment pas logique parce que depuis mes débuts وانا نقول لكم بلي انا بنت كارتي بوبولير زايده وكبره في باب الواد، يعني بنت شاب مربيه في الجي زايده في الجي. سي با كوم سي كاني عايشه في بلاد واحده اخرى وجيت هكذا لوجيك شغل راني عايشه في الجزائر.
mon mari est algérien, mon père est algérien. كاين تاني ناس اللي قالت لي يعني جاو قالوا لي خساره عليك قلتي علينا هكذا ايتو alors que encore une fois c'est pas ce que j'ai dit et d'ailleurs سمحوا لي الناس اللي فهمتها هكا واللي قاستها الهضره و et personnellement même franchement اللي ما فهمهاش مليح واللي قلت لكم encore une fois غاتو الهضره واللي حسها باللي كنت نهضر عليه je m'excuse. C'était pas le but ما كانش في تجريح ولا في je comprends تاني parce que كاين عباد اللي فهموا ما قالوا لي بالك منيا لا فاصون اللي هضرتي بها اللي ما عجبتش سا سي فري نفهم سي جوست كو انا انسانه نتفاعل تمتم حكايه تاع شيماء الله يرحمها كانت قاستني بزاف دونك شغل كي هضرت ديريكتومون كاين ناس قالوا لي وي فاليك شغل انا شو بيرسون تري سبونتاني دونك ما كتبتش ديسكور وجيت هضر لكم دونك واش كنت نخمم وقلتو لما كوميونيتي دونك فريمون يا با دو سوسي وحنا de toute façon vous savez les Algériens on est comme une très grande famille. On a beau ندايرو نسابو نديرو et tout on se réconcilie à chaque fois نتفاهموا à la fin تلقاو في عائله وحده خاوا يضربوا ما بيناتهم ومن بعد على la fin يتفاهموا et ça arrive et c'est pas grave ما فيها والو يبو ما كاش اللي ما يغلطش في je sais ça fait une semaine ملي ما بنتش c'est juste que العام ما بداش مليح بدا avec un décès دقيقة donc je me voyais pas trop ندير les stories ونبان ونهدر etc surtout j'en avais pas forcément envie et c'était pas vraiment le moment aussi وانا والفتوني باللي genre انا كي ندير les stories c'est que je vais bien. 2020 pour moi c'est juste la fin de 2020 parce que ما نقدرش نهضر على 2020 بلا ما نهضر على واش صرا في la fin تاع 2020 بالحكايه تاع مكبوتين اكسيتيرا سي فري كو هذيك الحكايه هي اللي ختمت بها انا 2020 j'aurais voulu ما نختمهاش هكذاك مي يا كيما حنا نقولوا سوء تفاهم et où il y a eu des pages les ont utilisé هذيك la vidéo فخرجوها من الكونتكست ديالها دونك كاين بعض الناس اللي فهموا بلي انا دونك عايرت ولا سبيت كاع لي Algériens ce qui n'est vraiment pas logique parce que depuis mes débuts وانا نقول لكم بلي انا بنت كارتي بوبولير زايده وكبره في باب الواد يعني بنت شاب مربيه في الجي زايده في الجي سي با كوم سي كاني عايشه في بلاد واحده اخرى وجيت هكذا سي با لوجيك شغل انا عايشه في الجزائر mon mari est algérien mon père est algérien كاين تاني ناس اللي قالت لي يعني جاو قالوا لي خساره عليك قلتي علينا هكذا ايتو alors que encore une fois c'est pas ce que j'ai dit et d'ailleurs سمحوا لي الناس اللي فهمتها هكا واللي قاستها الهضره و et personnellement même franchement اللي ما فهمهاش مليح واللي قلت لكم encore une fois غاتو الهضره واللي حسها باللي كنت نهضر عليه je m'excuse. C'était pas le but ما كانش في تجريح ولا في je comprends تاني parce que كاين عباد اللي فهموا ما قالوا لي بالك منيا لا فاصون اللي هضرتي بها اللي ما عجبتش سا سي فري نفهم سي جوست كو انا انسانه نتفاعل تمتم حكايه تاع شيماء الله يرحمها كانت قاستني بزاف دونك شغل كي هضرت ديريكتومون كاين ناس قالوا لي وي فاليك شغل انا شو بيرسون تري سبونتاني دونك ما كتبتش ديسكور وجيت هضر لكم دونك واش كنت نخمم وقلتو لما كوميونيتي دونك فريمون يا با دو سوسي وحنا de toute façon vous savez les Algériens on est comme une très grande famille. On a beau ندايرو نسابو نديرو et tout on se réconcilie à chaque fois نتفاهموا à la fin تلقاو في عائله وحده خاوا يضربوا ما بيناتهم ومن بعد على la fin يتفاهموا et ça arrive et c'est pas grave ما فيها والو يبو ما كاش